کاناں والی ٻولی، رو رو تے عرض کریندے، آہدے اللہ والے مہربانی فرماؤ، میکوں اپݨے نال لئی ڄلو۔ بالکل میݙی عادت بھونکݨ دی ہے، ساݙی برادری بھونکدی رہ ویندی ہے، کیونکہ ساݙی سنڄاݨ ہی بھونکݨ ہے۔ پر مہربانی فرماؤ، میکوں نال لئی ڄلو۔ او ٻئے کتے جیڑھے ولیاں کوں بھونکدن، میکوں نال لا کے ڄلو، نہ میں بھونکاں اتے نہ میں ٹونکاں، نہ میں شور مچاواں۔ انہاں اللہ والیاں دے صدقے متاں میں وی جنت جاں۔ میرے دوستو، کتے کئی قسم دے ہن، پر اوں کتے نے بہترین ڳالھ کیتی ہے۔ او ٻئے کتے ہن جیڑھے ولیاں کوں بھونکدن۔ میں وعدہ کرینداں، زبان کوئی نہ کھلیساں، جب تک ٻلویسو کائنا، میں بالکل کائنا ٻلیساں۔ میں کائنا ٻلیساں۔ نال لو۔ اللہ والے بڑے حیران تھی ڳئے، میاں کتا تھی تے ٻلیندا ٻلیندا۔ چل میاں چل، ٹھیک ہے، ٹھیک ہے، آ، آ، کوئی حرج نہیں، آ پیا نال ساݙے۔ میں عزیزانِ گرامی، سورۃ کہف شریف 15ویں سپارے توں شروع ہوندی ہے، 16ویں دے اندر ختم آئی ہوندی ہے۔ پورا واقعہ آپ نے سندھی زبان جیڑھا ترجمہ کیتے، اوندے حاشیے تے کجھ لکھیا پیا ہے۔ او کتے دے حوالے نال سندھی اچ آپ نے ترجمہ کیتے۔ لنگر کھاندے وچ ہک ہک کتاب ہی گھن ڳئے کرو۔ مفت کتاب نہ ݙیوائے سی۔ مفت کتاب بالکل نہیں ݙینی، کیونکہ مفت والا شراب قاضی رگڑ ویندا رہندے، تے مفت والی کتاب پڑھدے نہیں بندے۔ بھاویں تھوڑی قیمت رکھے، پر پیسے، ایک ایک کتاب آپ لے کے جائیں گے نا۔ سوہݨا، سیلاب ساکوں ٻوڑی کھڑے، تساں کتاباں دٻی کھڑے ہو۔ اساں کیڑھے پاسے؟ یا کتاب گھن ونڄ، دریا کوں ݙکھا، ہوں کوئی حیا ویسی۔